أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الملأ अब इसको कटा ألم تر إلى الملأ तीन दफ़ा ألم تر إلى الملأ ألم تر إلى الملأ तीन बार पढ़ा करो भाई। ये मीम ألم تر إلى الملأ من ألم تر إلى الملأ من ألم تر إلى الملأ من بني إسرائيل بني إسرائيل अभी इधर तक ألم تر إلى الملأ من بني إسرائيل ألم تر إلى الملأ من ملأ من بني إسرائيل من بعد موسى من بعد موسى तीन बार من بعد موسى من بعد موسى من بعد موسى अभी तो इकट्ठा पढ़ता हूँ ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى आपको भी ये बार बार माला, ये मीम माला, ये अलिफ नहीं है, ये हमज़ा ज़ेर ई, ये आपको गलती बार बार लग रही है। इलल मलाइ फिर पढ़ो इलल मलाइ हाँ तीन दफ़ा पढ़ो इलल मलाइ इलल मलाइ ये वो लगता है अलिफ है जैसे लंबा करना है। आलम तरह से पढ़ो अलम तरा इलल मलाइ आगे पढ़ो अलम तरा इलल मलाइ मिन बa'दि बनी बनी इसरा हाँ बनी इसराइल मिन बa'दि मूसा मूसा खड़ी ज़बर को लंबा मूसा इज़ क़ालू इज़ क़ालू तीन बार इज़ क़ालू सीटी ना है इज़ क़ालू إذ قالوا إذ قالوا إذ قالوا लिनबिय्यिल لنبي लिनबिय्यिल لنبي आगे लहू मुबअस له مبعث लिनबिय्यिल लहू मुबअस لنبي له مبعث لنبي लहू मुबअस له مبعث لنبي له مبعث शाबाश लाना لنا
ملكا نقاتل ملك ملكا نقاتل نقاتل في سبيل الله في سبيل الله. अब आप सुने, मैं इकट्ठा पढ़ता हूँ. إذ قالوا لنبي له مبعث لنا ملكا نقاتل في سبيل الله. قال هل عسيتم قال هل عسيتم إن كتب قال هل عسيتم إن كتب قال هل أتيتم من كتب قال هل أتيتم من كتب عليكم القتال عليكم القتال ألا تقاتلوا قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا. बाकी ये मैं आप आगे पढ़ता हूँ. फलम्मा कुतिबा तीन बार فلما كتب قلنا فلما
كتب كتب عليهم القتال عليهم القتال تولوا إلا قليلا منهم تولوا إلا قليلا منهم لو إلا منهم قليلا منهم والله عليم بالظالمين والله عليم بالظالمين والله عليم بالظالمين والله عليم بالظالمين والله عليم بالظالمين